السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بونجور ا توتي ا توس. قبل ما نبداو كلام اللي ما مابونين حاولوا يتابونوا وفعلوا معهم الجرس باش يوصلهم الجديد، واللي مابونين طبعا يخليوا لايك ويخليوا ان كومونتير ونبداو ان شاء الله الدرس. Bon, on va faire un autre exercice, soit f la fonction définie par f de x égale à x plus 2 sur plus 1 sur x moins 1. Première question, déterminer df, le domaine de définition de f. Deuxième question, calculer les limites aux bornes de df. Troisièmement, montrer que quel que soit x appartient à df, on a f' de x égale à x facteur de x moins 1 sur x moins 1, le tout au carré. Quatrième question, étudier le signe de f' de x, puis dresser le tableau de variation de f. Bon, on a f de x égale x plus 2 plus 1 sur x moins 1. Première question, déterminer le domaine de définition. Bon, parce que x appartient à f, on a un dénominateur, et donc il faut différents 0. X moins 1 fois différents 0, équivalent x différent de 1. Donc df est égal à r moins le singleton 1. Alors, on a un chiffre majeur ou moins l'infini. Hein? Union 1 plus l'infini. Ok. La deuxième question, calculer les limites aux bornes de df. Des bornes, on a moins l'infini 1 à gauche, 1 à droite, plus l'infini. Limite x tend vers moins l'infini de f de x, égale limite x tend vers moins l'infini de x plus 2 plus 1 sur x moins 1, est égal à moins l'infini. عندنا هذا كيمشي لزيرو، ان سير موان انفيني كيمشي لزيرو، هذا كيمشي موان لانفيني، إذا موان انفيني بلي زيرو موان انفيني، ها، ليميت إكس تون فير موان انفيني دو إكس بلس دو، إذا ناخدو أكو بلي هو دوكري إكس، إكس تون فير موان انفيني، إذا موان انفيني بلس دو هو موان انفيني، أي، ليميت دو ان سير إكس موان زان. عطينا ان سير موان انفيني هو زيرو، غنحسبو ليميت بليس انفيني نحيدو عندنا تايا، ليميت اكس تنفر بليس انفيني دو اف دي اكس، ولا نمشيو لان ا اكوش، نمشيو باش نبقاو غادي موان انفيني، ان عادرو اكوش، عندنا ليميت دو اف دي اكس، اكس تنفر ان اكوش يعني هنا، هي ليميت اكس تنفر ان. De x plus 2 plus 1 sur x moins 1. On va t'en faire 1 plus 2 et 3 plus 1 sur 1 moins 1 ou 0. C'est un sur 0 plus ou 0 moins. Donc, c'est un peu sur le tableau de signe d'Hermann. X moins 1. Admet x moins 1 est égal à 0. Tu vois x est égal à 1. Là, x, c'est x moins 1. Moins l'infini plus l'infini qui est annulé de f1. Adna à droite le signe de a avoir le coefficient de x ou 1 positif. À droite qui est le signe de a positif. Na moins. Donc d'amifin 1 moins. Yani, à gauche, il y a le signe de 0 moins. 1 sur 0 moins. Ou moins l'infini. Moins l'infini plus 3 ou moins l'infini. Dima l'infini plus un nombre ou l'infini. On trouve la limite lorsque x tombe vers. 1 plus de f de x, la même chose, limite x tombe vers 1 plus, x plus 2 plus 1 sur x moins 1. On doit remplacer par 1, 1 plus 2 ou 3, plus 1 sur 0, demi 1 plus, yani à droite, ou 0 plus. C'est un plus l'infini, dima positif et là 0 plus, qui est un plus l'infini. La même limite, x tombe. Tend vers plus l'infini de f de x, c'est égal à la limite x tend vers plus l'infini de x plus 2 plus 1 sur x moins 1, la totale plus l'infini. Ah. La limite x tend vers plus l'infini de x plus 2 est égal à plus l'infini, et limite de 1 sur x moins 1. La limite x tend vers plus l'infini, après 1 sur plus l'infini à 0. Voilà, sinon. On trouve la troisième question. Montrer quel que soit x appartient à f, on a f' de x est égal à x facteur de x moins 2 sur x moins 1 au carré.
on a x soit x à partir de f, f prime de x est égal. On a la dérivée. Alors, la dérivée de la fonction, voilà la dérivée de x plus 2, plus 1 sur x moins 0. La dérivée. La dérivée de x c'est 1, plus la dérivée de 2 c'est 0. La dérivée de 1 c'est f, soit moins, on est bien, je le répète maintenant, مشتقة ديال ديال إكس هي 1 مشتقة ديال 2 هي 0 واحد على دال لك تعطينا ناقص نديرو بحال هكا ناقص إكس موان 1 توب بريم سير إكس موان 1 أو طاغي إذن 1 بليس بار موان كيعطينا موان ديريفي ديال إكس سي 1 ديريفي ديال 1 سي 0 غتبقى 1 سير إكس موان 1 أو كاري هي اف بريم ولكن هما باغيين هاد لا فورم اذا اش غنديرو خصنا نحاولو نوحدو المقامات اون دوا ريدوير او ميم دينوميناتور اون دوا ريدوير او ميم دينوميناتور اف بريم دي اكس تيغال عندنا 1 فوا اكس موان 1 او كاري اكس موان 1 او كاري هنا بدا اكس موان 1 او كاري عندنا اكس موان 1 او كاري عاش موان زعما سواء استعملوا المتطابقه ديال ا موان بي او كاري هي ا او كاري موان بي زاد بي بيس بي او كاري ولا نقدروا نستعملوا ا او كاري موان بي او كاري راه نستعمل هادي اكس موان زاد او كاري اكس او كاري موان 2 1 فوا اكس موان 2 اكس بيس بي او كاري بليس 1 هاد هاد موان زاد سير اكس موان زاد او كاري دونك F' de x est égal. Pour la première, on va aller au Hamahara. C'est égal. On a x moins 1 au carré. On a x au carré moins 1 channel 1. On a x au carré moins 2x. Je dois factoriser par x. C'est un x facteur de x moins 2. C'est x moins 1 au carré. C'est-à-dire f' de x. Quel que soit x appartient à b. La quatrième question, utiliser le signe de f' de x et dresser le tableau de variation. On a x moins 1 au carré, si p est 0, quel que soit x appartient de f, et le carré est toujours positif. Madame x est différent de 1, des fois strictement positif. Donc, je connais qu'il y a le signe, voilà. Il y a un canada positif, positif, la positive, qui est un négatif, R qui est un positif. إذا كان هذا نيجاتيف نيجاتيف على بوزيتيف كيعطينا نيجاتيف إذا هذا هو اللي قايد هو القائد هو اللي كيتحكم دونك لو سين دو اف بريم دو اكس اي سيروي ديال دو اكس فاكتور دو اكس موان دو إذا خصنا نتيدي لو سين ديال اكس فاكتور دو اكس موان دو عندنا برودوي خصنا نديرو طابلو دو سين إذا خصنا x هنا ها x موان x هي اللغة اللي هو ها x موان 2 وي عندنا هنا لو برودوي اللي هو x فاكتور دو x موان 2 اوكي موان انفيني بليس انفيني عندنا x فين كتاني لا في 0 x موان 2 موان 2 تيكال 0 كي بوا x تيكال 2 هادي كتاني لا في 2 هنا ا دروات سين دو ا بوزيتيف هنا ا غوش سين كونترار دو ا بالنسبه لهذه الزيرو ديالها هو هذا ا دروات دو سين دو ا بوزيتيف ا غوش سين كونترار موان سير موان كتعطينا بليس بليس سير موان كتعطينا موان بليس سير بليس كتعطينا بليس اذا كان واحد كي واحد كيساوي اذا كان هذا يساوي زيرو برودوي يساوي زيرو اذا سيله دي فاكتور هذا ولا هذا نيل برودوي تا هو غادي يكون نيل هذا نيل برودوي غادي يكون نير دابا غنديرو لو طابلو دو فارياسيون دو اف لو طابلو دو فارياسيون دو اف وهنا غادي نتعمد ندير واحد الخطا اللي معروف غنديرو هنا اكس ديما الطابلو دو فارياسيون في اكس اف بريم دو اكس اف دو اكس
انا غندير واحد الخطا واش غادي نصحوك. موالا فيني بليس لانفيني فين كيت انيلا لو ديريفي كيت انيلا بزارو دو فزارو كيت انيلا دو هنا بوزيتيف هنا نيجاتيف هنا بوزيتيف عندنا اف بريم بوزيتيف دونك لا فونكسيون كرواسونت اف نيجاتيف اف بريم نيجاتيف لا فونكسيون ديريفي نيجاتيف دونك اف اي كرواسونت لا فونكسيون ديريفي هنا بوزيتيف دونك لا فونكسيون كرواسونت ليميت موال انفيني ديجا حاسبين هو موال انفيني ليميت بليس لانفيني حاسبين هو بليس لانفيني اف ديال دو غادي نحسبو اف عندنا اف ديال اكس هي اكس بليس دو بليس ان سير اكس موان زان عوضنا بدو اف دو دو عطينا دو بليس دو هي كات بليس ان سير دو موان زان يعني بليس ان هو سان اف دو دو هو سان فندير اف دو دو سان هنا F de 0, je dois remplacer x par 0, 0 plus 2 ou 2, plus ou la moins 1, on voit 1. Et dans l'art de la fonction, elle est décroissante, من 1, 5. Quand je m'en suis dit, je vais 1, 5. Mais je vais te faire من 0, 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 والخطأ اللي درته هنا هو انني ما احترمش دي اف مجموعة التعريف دومين ديفينيسيون ما احترمناش غادي نحترموه دابا دي اف ما كاينش عندي لو ان في مجموعة التعريف غادي ندير جوج مرات ملي كيكون ان حيد دي اف هو ان حيد منو لو ان اذا في لو ان خصني ندير دو باغ هنا قلنا بليس هنا موان موان ما بين زيرو و دو غتكون نيجاتيف ما بين زيرو و دو بريم نيجاتيف اذا هي دي كرواسونت هنا وهي دي كرواسونت هنا اوكي هنا قلنا ليميت مولا فين هو مولا فيني اف دو زيرو هو ان هنا ليميت اغوش ديال ان عندنا ليميت اغوش ديال حسبناه هو موا لانفيني ليميت على يسار واحد ليميت ادروات دو ان هو بليس لانفيني ادروات هو بليس لانفيني اوكي دابا لوجيك طلع من مولا فيني طلع ان وتهبط لمولا فيني من بليس لانفيني تهبط لسان وطلع بليس لانفيني. Voici les quelques exercices principaux.